آگم ايء نه انگ، آگم ايء نه انگ، جهڙو پسڻ پرينء جي. سيڻن ريء سيد چئي، روح نه رچن رنگ. سهسين ٿيا سارنگ، جاني آيو جوء ۾. لطيف سائين جي انهن لافاني سٽن سان توهان کي ڀليڪار چئجي ٿي. اڄ اسان توهان کي سنڌ جي خوبصورت خطي ٿرپارڪر جي منظر نگاري ٿوري ڏيکاريون ٿا ۽ انهي سان گڏ لطيف سائين جا بيت سر سارنگ مان توهان جي اڳيان پيش ڪيون ٿا. اميد ته توهان جو ساٿ اسان ساڻ رهندو. لطيف سرڪار چيو ته آڳ ۾ او آهي لڳ پس لطيف چئي. آڳ ۾ او آهي لڳ پس لطيف چئي. وٺو مينهن وڏ ڦڙو ڪڍو ڌڻ ڪاهي. ڇن ڇڏي پٽ پئو ثمر سنڀائي. ويهو م لاهي آسرو الهه مان. شاهه صاحب چون ٿا، جهڙ ٿي ويو آهي، گهاٽا ڪڪر ڏس، وڏڦڙو مينهن وسيو آهي ۽ مارو مالوند پنهنجا ڌڻ ڪڍي ٻاهر ڪيو. سامان سڙو سهيڙي ۽ هيٺيائون پٽ ڇڏي مٿانهين پٽن تي نڪري پئو، ڌڻي مان آسرو لاهي نه ويو. اڄ پڻ اتر پار ڏي تاڙي ڪي توار. اڄ پڻ اتر پار ڏي تاڙي ڪئي توار. هارين هر سڀايا سرها ٿيا سنگهار. اڄ پڻ منهنجي يار وسڻ جا ويس ڪيا. لطيف سائين فرمائن ٿا ته اڄ پڻ اتر پار ڏي تاڙي لاتيون ڪيون آهن. هارين پنهنجا هر سهيڙيا آهن ۽ مالدار بهار ٿيا آهن، خوش ٿيا آهن. اڄ منهنجي پرينء مينهن جا لباس پهريا آهن. شاهه صاحب مينهن ۽ قدرت جي رنگ ۾ هڪ حقيقي پرينء جو حسن ٿو ڏسي. مند ٿئي منڊل منڊيا، مند ٿئي منڊل منڊيا، تاڙي ڪي تنوار. هارين هر سنڀايا، سرها ٿيا سنگهار. اڄ پڻ منهنجي يار وسڻ جا ويس ڪيا. مينهن جي مند ٿي آهي ۽ سازن جا ساٺ ٿيا آهن. ۽ تاڙي پکي تنوار ڪئي آهي. هارين پنهنجا هر تيار ڪيا آهن. مالدار ماڻهو ڪيڏا خوش ٿيا آهن. اڄ منهنجي محبوب پسڻ جا لباس پهريا آهن. بر وٺا، تر وٺا. بر وٺا، تر وٺا، وٺيون ترايون، پرهه جو پٽن تي ڪن ولوڙا وايون. مکڻ ڀرين هٿڙا، سنگهاريون سايون. ساري ڏوهن سامهيون ٻولهايون رايون، ٻانهيون ۽ ٻايون پکي سونهن پنهنجي. سڻو لطيف فرمائن ٿا ته برن، ترن ۽ تراين ۾ مينهن وسيا آهن، اسر جو پٽن ۾ ڏڌ ولوڙڻ جا آواز پيا ٻرن. مالدارن جون عورتون آسوديون ٿيون آهن ۽ سندن هٿ مکڻ سان ڀريل آهن. سامهون بيٺل خوشيء ۾ ٽڙندڙ ڀورين مينهن کي سنڀاري ٿيون ڏن، ٻانهيون توڙي سانئڻيون پنهنجن گهرن ۾ سونهن. واهوندن وڄون ٿيون، کڙيون ڏانهن کنڀات. واهوندن وڄون ٿيون، کڙيون ڏانهن کنڀات، ڪڍيون ڪاهي گس ڪريو. بڇون ڪريو واٽ، سگهارن سک ٿيو، تٿي اڃ اساٽ، جھڙ ڦڙ ڏيئي جھات، پسائينديون پسائينديون پٽيون. بر وٺا ٿر وٺا، بر وٺا ٿر وٺا، وٺو جيسلمير، آگم ڪري آيون، پاور ڀري پير. لاٿائون لطيف چئي واڍين مٿان وير، سرها ڪيائون سير، سرهيون سنگهاريون ٿيون. بر وسيا، ٿر وسيا ۽ جيسلمير وسيو. وڄون جھڙ لائي ٿر ۾ هلي آيون. نڌر عورتن تان ڏولائو لاٿائون، گس ۽ پيچرا سرهاڻ سان واسي ڇڏيائون ۽ سنگهارن جون زالون. باغ بهار ٿيون. بر وٺا ٿر وٺا وٺي ڪڇ ڪنار. بر وٺا ٿر وٺا وٺي ڪڇ ڪنار. پوياڙي پٽن تي ڏسنايائون نار. سٻاجهي ستار لاٿا ڏرت ڏيهه تان. برساتون ڪڇ جو پاسو وٺي برن ۽ ٿرن ۾ وسيون. ڏس ته شام جو پٽن ۾ وهڪرا جاري ڪري ڇڏيائون. سٻاجهي سائين ملڪ تان ڏک ڏولاوا لاهي ڇڏيا. سارنگ کي سارين ماڙهو مرگهه مينهون، آڙيون ابر آسري تاڙا توارين. سپون جي سمنڊ ۾ نئين سج نهارين، پلر پيارين ته سنگهارن سک ٿيون.